شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين وبه نستعين. أما بعد گلی خشک برای بسرمان السلام عليكم ورحمة الله وبركاته. ابرو کجه که خود تعالی حسیتن دیال دو پسیار دی راوستین. پسیار ایکی دویجیتن کیش که جوانه بخیرتره و باشتره. مروف زیکا فتاره بکتن آن جی جوابا بانگ بیجی بدتن. يعني اوه بانگی دتن مروف جی دیفرا جواب بدتن يعني دیال بیجیتن پشی خلاص بیتن آن جی مروف فتاره بکت دازی فتاره بکتن. ام ده بیجین و وجا پسیار هات بشن هر واسا بو پاشی ویجی يعني کانه پاشی ویجی مروف مجیلی پاشی وی بیت آن جواب بانگی بدت. دین که این از که خود حسیتن جواب به پسیاره دین بحول و شیانت خود تعالی. یاکو علماء السر خلافه چه بوی نبین زانا دا کانه جوابدانا مؤذنی بانگ بیجی وقتی که آد بیش مروف دیفرا دوباره بکتن اوه هنه واجب آن سنته. بس یاکو جمهور علماء السر و یا درست اوه یاکو سنت مروف جوابا بانگ بیجی بدتن سنته نکو اوه واجبه و اوه یا جمهور علماء السر اشمالکی و شافعی و حنبلیه. حتى إمام نووي مجموعة داد بيشن مذهبنا أن المتابعة ليست بواجبة. مذهب ما بيا كو دفراغوتنا بانج بيجي نيا واجبة وبه قال جمهور العلماء. بيشن جمهور علماء أفيغوتنا هني اد بيشن. ودليل جي السر چنده گوتنا پیغمبر خدا علیه الصلاة والسلام وقت گوت یا مالک کور حویرثی و او کسید گلوی گوته اذا حضرت الصلاة اگر هاتو بوقت نویجه فليؤذن لكم احدكم بلا ایکش هوا بانگ بدتن وليؤمكم اكبركم وبلا يش هوا همية مصدر امامتي البرها بكتن. وجل فيري اوه وفدك بو هاتی ندف پیغمبر خدا علیه الصلاة والسلام نزدیکی 20 روز مان الدف اگر هاتو بانگ جوابدانا بانگی دیفراگوتنا بانگ بیجی واجب با پیغمبر خدا علیه الصلاة والسلام دا بو دیار کرد چونکی جه جه نشاندانه و فرکرنه و کسی دیال وانا نبی ویجاش نیل مال بو بیجیتن نخیر یه تا پیغمبر خدا علیه الصلاة والسلام دوانا فیر بکت و نشان بدد. وقتی دوی حدیثی دا چند هنه گوتی و بحث جوابدانا بانگی نکری معنای او نگوتیه چونکی اگر گوت با ویتن هات با و گواسن چونکی جه جه تعلیمه و نشاندانه ویجا سر وی چند هنه چه گناه سر کسی نینه وقتی که بانگ بیش بانگی دتن او جواب ندتن اجبر کوی مجیل بوی ابتشکی و ویجا چه مجیل ببیتم خار نکی و آن بشوله کادی و بس ویتم بزانیتن وقتی او جواب دانا بانگی تهلیتن او خیره کا مزن یا جد چیتن خیره کا مزن یا جد چیتن. اذن الوری ما دیار بیت و هر وصا چه تعارض و هفدجی نبین وان دوا دانینه یعنی مروف الشیطان جواب بانگی جیب داتن و فتار خو جیب کتن یعنی فتار وجاب تایبتی فتار فتار تتا کرن سر تشکی گلکی بصانهی و یه بسيط يعني تو شيء قصبك ده خوي خلاص افتا فتار خوي كر وبردوام ده شيء جواب بانگی ده وبردوام قديم وهروصاني خلق سر خارنت آغفن و اف آخفتنا هنی نابیت الرجل کو او خارنه بهلن. إذا إنسان شيطان جواب جي بداتن و هر وصا خارنا خوجي انجي فتار خوجي بكتن. و هر وصا بو پاشی ویجی پاشی ویجی بس وقتی کو بانک هاتا دان ادی ویجا تو نشی چه بخوی خارن ده خلاص بیت اما ده جواب بانگی دی. بسیار دوی بیشتن سنت چیه؟ ات فتاره دا مروف چه بکت فتاره دا یا سنت چیه فتاره دا؟ ام ده بیشین سنت اوه مروف لزل فتاره بکتن لزل فتاره بکتن چونکی اوه بسیار کرده که بیشتن گلی جارا بیشتن وقتی که مروف زیکا دست خطابه تا رطابه که فلانه که اتخوتن گلی خلو میل مروفیت کن بیشتن مالا تتخیره تهنده خو گردید تتحمل نینه خوب بگیره. Bila ev pênc deqe jî ser bin an ev du deqe jî ser bin, nexêr em dibêjîn a ev e tiştekî xelet e û belkî a ew ê durist e. Ew ê durist e ya sunet ew e zîka destê xwe pavêjî wextê bang de û bixwî aha da lezê li fitarê bike. Pêxemberê Xwedê eleyhî selatû weselam çawa hatî di hedîsa Sehlê kurê Se'dî de Buxarî û Muslim texrîc dikin bêjtin Pêxemberî sallallahu aleyh weselem e gotî La yezalu nnasu bi xeyrîn ma eccelul fitr. Berdewam xelk dê di xêrê de bîtin, dê li ser xêrê bin, dê di xêrê de bin, hindî lezê li fitarê bikin. Halestêkirina fitarê sunet e û geleka baş e û kiryara Pêxemberê Xwedê jî eleyhî selatû weselam her Yehûsa bî lez li fitarê dikir. Çawa Enesê kurê Malikî, Xwedê Teala jê razî bîtin, bêjîtin, Pêxemberê Xwedê, Kana Nebiyyu sallallahu aleyhi ve selleme yuftiru qeble en yusallî ala rutabatin. Pêxemberê Xwedê aleyhî salatu weselam berî nivêj kir baya mexreb, da fitara xwe ketin ser hindey rutaba, fe în lem tekun rutabatun, eger rutab neban fe tumeyratun, hindey qesba, fe în lem tekun tumeyratun, eger hinde qesb neban, hesa hesewatin min ma. Di hindek firrêt avê vexûtin Pêxemberê Xwedê sallallahu aleyh weselem. Vija Îmamê Mubarekfûrî şerha vê hedîsê de dibêjin, aha di vê hedîsê de bi me diyar bît ku Pêxemberê Xwedê aleyhî salatu weselam gelek tekîda lê kirî ku mirov lezê li fitarê bike. Sehkê Pêxemberî aleyhî salatu weselam berî nivêjê biket, berî her tiştekî da zîka hinde rutaba xûtin Pêxember sallallahu aleyh weselem. Û ji vê tertîbê bi me diyar bîtin, eger însan fitara xwe biket bila ser rutaba biket ya sunet eve ye. Eger rutaba bi dest nekevtin bila rojiya xwe bi qespa bişkênîtin, eger qesp bi dest nekevtin bila bi avê bişkênît. Ev teselsula henê ew e ya sunet. Însan ewilê seketê rutab hebin. Eger rutab nebin bila bi xwe bi qespa bişkênît, eger qesp nebin bila bi avê bişkênîtin. Eve e ya sunet. Bila li wêrê şirînahî û tiştê dijî hebin. Bes ya ewil tu rojî pêş kênî bila ev teselsula henê bîtin. Welhemdulillahî Rabbîl Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.